16می صدی ءِ ابتدا ژا چاکر کہ سیوی اژ کہ درکپتو پنجاب ءِ وٹا رخ کدی تو گڑا بازیں بلوچ قبائل ہمنگیں استداں کہ ہما اے علاقہ الا فارسرات کو شداں، چاکر ءَ پجیا نشتگاں۔ چاکر ءَ رند کتگیں مڑ کہ استداں گڑا اشاں کہ مرکزیت ختم بیتا گڑا داروخ ہچی نویتش تو گڑا اے ہندی سراتکیں بلوچ قبائل کہ استداں ہماہاں اشاں اندرا لاقانونیت شروع بیتا اور بے نرواری کہ سنت شروع بیتش۔ گڑا ادا ژا ہما کہ مستریں لوگ دروکا استا، برتریں دروکا استا، گڑا ہماہاں یک دومی ءَ سست کنگ ءِ واسطہ پہ، دبائینگ ءِ واسطہ پہ مالواری اور برادر کشی شروع کتا۔ چاکر کہ ایراژ کہ درکپتو ملتان ءَ شدا تو گڑا اشی ءِ ہمودا دے سیاسی خواہشات کہ استنت ہما مزن اتنت، بلند اتنت۔ آ مردا ہما ملتان ءِ لنگا حکمران کہ استداں ہماہانی دبائینگ ءِ واسطہ پہ یا کہ استنت وتی سیاسی مفاداتاں حاصل کنگ ءِ واسطہ پہ آ چاکر ءَ را اے ہندی بلوچ قبائل ءِ مدد یدر کتو درکار ءَ۔ ہمے وجہ ءَ ژا چاکر بلوچستان ءِ اے ہندی حالاتاں ژا بے خبر نیا۔ چاکر ءَ را کہ استنت اے ہندی قبائل ءِ، بلوچستان ءِ قبائل ءِ مدد گرگ ءِ واسطہ پہ لازمی ءَ کہ اے ہندی قبائل ءِ اندرا امن امان قائم کنگی اور اے ہندی قبائل ءِ کہ ہما آپتی کہ رنجش کہ استاں، جنگ و جدل کہ استاں، ہما دیر کنگی آں۔ ہمے وجہ ءَ چاکر ءَ کہ استنت وتی بچ الان بلوچستان ءَ دیم داتا کہ تبرو اے ہندی سراتکیں ہما بلوچ قبائل کہ استاں، ہما کہ یک دومی ءَ گوں مڑگ آیاں، یک دومی ءَ گوں کہ استنت کشت خونا کنگ آیاں، ہماہانی آپتی کہ استنت معاملاتاں ٹاہین، بروشاں حیران کن، تاکہ اے منا پنجاب ءِ اندرا کہ استنت پیش قدمی کنگ ءِ واسطہ پہ اے ہندی بلوچ قبائل ءِ مدد منا ملی۔ الڑ کہ چونکہ ادا آتکا تو گڈا اے ہندی کہ ما سرکردہ ہما کہ کردار کہ استاں تو ہما علاقہ مشہوریں کردار بجار پژ رند ءِ، ہیوتان میرالی ءِ، ہیرو مندوست ءِ اور بابر سہراب دودائی ءِ۔ اے یک دومی ءَ گوں آپتا کہ استنت مڑگ ءَ تاں و یک دومی ءَ گوں زوراں بھیٹگ ءَ تاں۔ الڑا آتکو اے ہندی قبائل ءَ گوں ہما کہ سرکردگاں مردم کہ استاں ہما گوں نند و نیاد شروع کدا، اشائی آپتی ہما کہ برادر کشی اور چپل کش کہ استنت ہمانی دیر کنگ واسطہ پہ کہ پیش رفت شروع کدی تو گڈا بجار پژ رندا کہ استنت اے مرد ءِ کہاوت، اے مرد ءِ گوشتی نگتا، الڑا سرکشی کدی اور کہ استنت ودی ہما راہ بندا گتی ءَ شدا۔ شاعر ءَ الڑ رند ءِ ہما گوشتگیں گال اور ہما نصیحت کہ استاں کہ بجارار کدگتی، ہما گالانی اندر ءَ را دو گال کہ استنت ہمنگیں استاں کہ سنگتاں آہاں مئے بلوچ فوک وزڈم اور مئے کلاسیکی شاعری اور ادب ءِ اندر ءَ ضرب المثل ءِ حیثیت زرتا۔ اے ہمنگیں ضرب المثل بیتگاں کہ اے انسانی ہما کہ زندگی ءِ کہ استاں، ہماہانی یک کائناتی سچائی ءِ بیان کنگا یاں کہ اشی واسطہ پہ ہمنگیں وقت اور زمانہ ءِ قید و بنداں آزاداں۔ شاعر گوشگیں، پیری من گوشتا لڑا، رند مزن و مسترا، بجار اگر جوان کنے، بے ایزگیں قرضاں مزیر، ہوناں پر لاف سے رہا۔ نی مئے آخری دوئیں گال کہ استاں، بے ایزگیں قرضاں مزیر، ہوناں پر لاف سے رہا۔ ہمے دوئیں گال کہ استاں سنگتاں، اشاں مئے بلوچی شاعری اور ادب ءِ اندرا ضرب المثل ءِ حیثیت جڑتا۔ نی ما مرچی کہ گندوں سوچا کنوں، یا مردمے کہ بے ایزگیں قرضے زیرگیں، خام خواہیں قرضے زیرگیں، ہما قرض دے آئی واسطہ پنیٹا گراں کپگیں اور خام خواہیں خون، ہیر ہدائیں کشت و خون کہ یا مردمے ار نہ دستا ڈو نہ پادا ڈو یا تا یا کسیسیں ٹوکے چکا کہ قتلے کدیا روگا، کشتیا روگا ہے، تو گڑ قبائل ءِ اندر را ہما قتل کہ استاں، ہما دے گڑا نسلاں تک متاثر کنگا یا ہما مردم ءِ نسل تک دے متاثر بیت روگا یا کہ ہما قتل و غارت کہ است دیما جزانا روگا۔